ትግራይና ክልተ ዓይነት ሰባት እዮም ዘለውዋ። ኣብ ውሽጢ ትግራይ ብዙሓት ኣብይ ኣሕመዳት ኣለው። ትብፃሕ ናብ ዲያስፖራ ትግራይ ከመይ ኣለኹም? ኣያሓወይ በዚሑ ኣያሓወይ ኣሽንኳ ዶ ንኻሊእ ሰብ ንስድሩ እኳ ርህራሃየሲን እቲ ብኣምሆ ሰደድኩምዎ ቅርሺ ብ400 ሚእታዊ እዩ ሰብ ዝምንዝር ዘሎ። ገሊኦምስ ሳፍርቂ ወስድ ኣለኩብሉ ሰሚዕ ኣለኹ። ተሓሳሰብ ከም ጓና ተፋቶ ከም ሓውዩ ለተብርሃን ሓፍተ እዚ ኸዓ ስራሕ እዩ ኢሉ ቆራሪፁ ሂብዋ። ኣብ ውሽጢ ትግራይ ብዙሓት ኣብይ ኣሕመዳት ይፍጠሩ ኣለዉ። ህዝቢ ትግራይ ኣጋጢምዎ ዘሎ ሕሰምን ጸበባን መሊሶም ዘጋድዱ መጠጥቲ ደም ሰብ ትኳናት ተፈጢሮም። ኣታ ጉድና ዶ ክነግረኩ? ግዜ ምስ ወፀ ምስ መን ኢና ክንነብር ዘይብሉ ከም ዘርኡ ዝበሉ ነጋዶ ትግራይ ሕይወት ህዝቢ ኣጸልሚቶምዎ ካብቶም ከጽኑትና ብመደብ ዝወፈሩባ ብምንታይ ይፍለዩ? ኣረ ገሊኦምስ ቅርሺ እንዳማቶም ተቐቢሎም እውን ሎሚ ጽባሕ ሎሚ ጽባሕ እናበሉ ሰብና ኸርተት የብልዎ ኣለው። ሰብና ብሃረፃ ብንሃደ ዕዳጋ ብረራየ ዘየብሎም ኣካራይቲ በቃ ይግረፍ ኣሎ። እዚ ኩሉ እናርአየ ስኹ ዝበለ መንግስቲ ድማ ኣሎ። ዓደብ ግበሩ ዶ ይበሃልን እዩ? ዘይተመለሰ ሕቶ እዮ ኣያሓወይ። እዚ መንግስቲ ንህዝቢ ትግራይ ሒዙ ምስዕ ስለ ጸላእቲ ገጢሙ ድህንነት ህዝቡ ዘረጋገጽ ዘሎ መንግስቲ ዶ ኣይኮነን ዝብል ሕቶ በዓለይ ንባዕለይ ይሓትት። ዓደብ ግበሩ ዶ ይበሃልን እዩ? ተናፋቂት ሓፍተይ፣ ሓደ ሓደ ካብቶም ደብ ሰብ ዝመጡ ዘለዉ ነጋዶ ዝተሓባበርዋ ሓደ ሓደ ካብቶም ደም ሰብ ዝመጡ ዘለዉ ነጋዶ ዘተሓባብርዎም ምሳኹም ኣብ ደገ እውን ኣለዉ ሰሚዐ። ዋ ኣያሓወይ፣ እቲ ዘርኡባ ብስሩ ምስ መን እዩ ዝሰርሕ ዘሎ? ኣብ ደገ ድሏል ዝቕበለሉ መን እዩ? ከምዘይትውዕልዋ ይተኣማመን እየ። ግን ምሳኹም እውን ተሓባበርቲ ዞም ሰተይቲ ደም ሰብ ኣጓጓኹም ኣለዉ ኣቃልዕዎም ማለተ እየ። እዞም ከባቢ ኣሕመድ ዘይፍለዩ ጸላእትማ ክንፋረዶም እዩ ዝግባእ። ትግራይና ክልተ ዓይነት ሰባት እዮም ዘለውዋ። ኣብ ደገ እውን ብዙሓት ኣብይ ኣሕመዳት ኣለው። ኣያሓወይን ተናፋቂት ሓፍተይን ከመይ ኣለኹም? ብርግጽ ዝጽሕፎ ጠፊኡን እምበር ሃለዋትኩምስ ንሪኦ ኣለና። ብወገን ጸብሐ ሰልፊ እዩ ኮይኑ ዘሎ ናብራኹም። ቃልሲ እዩ እያ ድማ ጽባሕ ብፍናን ዝዝንቶ ታሪኽ እዩ። ታሪኽ እኮ ኢኹም ትጽሕፉ ዘለኹም። ኣብ ውሽጢ እውን ከምኡ እዩ ዘሎ። መንእሰይ ኣብ ቃልሲ ረቢቡ እዩ ዝርከብ። ብዘይካ ውሕዳት ዘርኢ ክብሮምን ኣስመረት ሓፍተይን ይጋደሉ ከም ዘለዉ ከምዝ ነገረኩም ሓለፈ ኣዋጊዓትኒ። ሓቂ ሓይሽ ኣነ እናሃለኹ ኣስመረት ሓፍተይን ኣብ ቃልሲ ምኻዳ ይሕፍረኒ። ንሳ ንሓለፋይ እንተተላ ዓላሙ ኣነ ተዝጋደል እዩ ማዕርግ ነይርዎ። ግን ሰራዊት ትግራይ መቐለ ምስኣተወ ዝኸደት እያ። ክብሮም እውን ከይተዘራረብና እዩ ኸይዱ። ኣያሓወይ እሞ ዳ ኣረጊት ሰበይቲ ንመን ሓዲገ እያ ክወፍር እምበር ውሽጢ ቓንዛ እዩ ፀይሩ ዘሎ። ክብሮም እኳ ድሃዩ ሰሚዕና ኣለና። ኣስመረተይ ግን የኸርና እንዳሃይ ኣጥፍያ ተተርአ ሓለፋ እያ ኣፍ ደገ ኮፍ ኢላ እያ ትጽበያ። ሓደ መዓልቲ ዶ ትመጽእ ምዃነ ኣይጠፈንን። ወደ ኮይ ዘርኡ እውን ተጋዲሉ እዩ ሃፍቶም ማለት እየ። ድሓን ኣሎም ዕጥቂ ኸጥዕመሉ ይመስለካ። ብስራሕ ኣብኡ ግና ሓፊሩ ተመሊሱ ብስራሕ ኣቦኡ ግና ሓፊሩ ተመሊሱ ንሕና ምስ ጸላእትነት ተሓናነቕና በዓል ኣቦይ ከዓ ኣብዚ ህዝቢ የሳቕዮ ኣለዎ ኢሉ ሕርር ኢሉ መዘርኡ ክሰምዕ ድዩ? ከይጋደሉ ቦታ ዝቕይሩ ግን ኣይተሰኣንውን። ህዝቢ ቓልሲ ምዃኑ ዘንጊዖም ትሕለፍ ዛኣዋን ኢሎም ዝሸጐጡ ሸጓጣት እውን ኣይተሰኣኑን። ብርግጽ ውሕዳት እዮም። ተናፋቂት ሓፍተይ፣ ህዝብና ብጥሜት ረብሪቡ ኣሎ። ዓዱ ሓደጉ ፎቆደ ከተማ ከርተት ዝብል ሰብ በዚሑ። ዕሸላት ኣብ ወሰና ወሰን መንገዳ መንገዲ ተጋዲሞም ይልምኑ። ኣዴታት ኢደን ዘርጊሐን ክልምና ይውዕላ። ጐራዙ ነብሰን ክሸጣ ምሽሽ ክብል ከሎ ተሸፋፊነን ኣብ ጐደና ደው ይብላ። ጸላእቲ እቲ ብኹናት ዝሰኣንዎ ዓወት ኣጥሚዮም ብጥሜት የረብርብዎ ኣለዉ ነዛ ወረጃ ህዝቢ። እቲ ልዕሊ ኩሉ ዘናደድ ግን እቶም ኣብ ትግራይ ዝፍጠሩ ዘለዉ ኣብይ ኣሕመዳት እዮም። ትግራይና ክልተ ዓይነት ሰባት እዮም ዘለውዋ። ኣብ ውሽጢ ትግራይ ብዙሓት ኣብይ ኣሕመዳት ኣለዉ። ተናፋቂት ሓፍተይ፣ በቶም ገበርቲ እከይ ዝሰርሕዎ ዘለዉ ስራሕ ስለዚ በሸቕኩ ድኣ እምበረ ህዝቢ ትግራይ እቲ ስጋይ ስጋኻ ዝብል ባህሉ ኣሕየሉ ይቕጽል ኣሎ። ንኣዋርሕ ገዛ ኽራይ ክቕበል ሲትረፍ ካብታ ዝርካቡ እናካፈለ ወገኑ ሓቕፉ ዝቕጽል ዘሎ ለጋስ ትግራዋይ ቁጽሩ ብዙሕ እዩ። ተኻሬቱ ዝጐደሎም ክመልእ ላሕ ዝብል ሰብን ኣዝዩ ይበዝሕ።
جن حزز كل سبيل بربنا بتميت سقليو بتميت سقلو عاتيو كثما زعت وسب النابز حين تسلم عشالات قلعو قلعو حزيلا من قد كل منا معلتاوي تعذب تماهيروم صباح تقرأي كل وتواز خلو سنة فقد وسنة وسنة القيا تميت فحس سيلم عيا دابو بعد قلي يبلغه صباح عربي توي وشتو بحزن النات غرسة ريقو مكان زي رأيهم يحلف تخيو كاي توصون زبل زربا خاعت سمع ندابو بحمش طرشة هابني زبل هساو انت كتمتا تقرأي مليا مو صلاتنا بزي بزي سنقزي وانت خونا تعويتو ميا حزبنا كام مو صغل اوسيو مقبي على شاف وقود اوسن ترقيا تدربي وعدني حدرنا اللو اما زو خلو دوك حلف يخوني بل قن نزوم نزيقو انت بلي صوم دم سبز متوزلو حد حدا سخفت زي فترة اللو منقادو بحارس آسبنا زعوان ونووز اللو قن حدي اقبرو والو ميلي حسب عبل على عدب زي تتحز من قسط زلني امنا تعب حتو يقاتو قدنا تات مغالا مشيشي كبل كاللو ست يزبل سب كله بقى جازو يزاتو يخون مبارت مالي بقف عوايان صلاتي كبران تدفيرو إلنا حنن نللن نحواتنا سقم حيل وان كيف توا سأل ما تخويل النفس كشت أنا بقرنا تات جبرق قدبا باي حوزيا رغم تان فقدون داسو أن يمشي اللو أحواتي تميت كفويو نزن ورجتات أحواتنا تتصرف كويسان أزن النفس كشت فقد ما قد يدو زبلا دكا نستيوم بار من انت نفسني لنزي كونس زبل لعزل لحزس انا قول عتك انقل اي لنا نابقورنا زوزا كم زوز حك تسمع كالله خايو كان زوز بز حكا زكا الو قول عت حزيلا قولو بقول تيك شات از فتنا بزحتي قد سرح يلن بر تنمنا عسي انت اللوا نابقال ستة سنبيرا عد مسألة محسار زي تسلفا مو من قد طفي اون نفسن مشات زحا سباس اينا عدنا ينن قنت ميت حيالي رديت كاتو يوتوب هيلو بزو حساب تسفا غيرو قنيو هذا هذا على اقتش قطات ون واغو منك يوتوب هيلو تايمو عايس هالستا يسومن تسفا هزي كون تو خوني تاريفو اخلو مؤتاو تخل كيلو مستبا لما كل نقر نابز نبرو ديبو اتاك ابسل استا حموش تميت زي نبرت زيت بالعكوا كساو غلتش عن حموش تميت نيسي جد زلو نقرو سهزبنا بتفلماتات انبر حزي حزي زيت سيني لزمار رسب يدلا قاد ايو زيت سيني الكام زراب نما علتات تلحس ينو بتميت مزرابن مخادن زاوية سبب زل اللوانة كما يتغيري يوساب زبلا حليفة زيت شقورت زيبلو يلكات حسب انجرا بچو تترخيبو خوليو زيت ترحقن كي مسلكم زوستخة نقرو حبريتا لكم عاب سكرين شوت تصحافكو نمببينا انبرنت انترنتس نتون بهارة سهزبنا سار سار بلوم وزل اللوانة قادو يزغر عاب عبيت تكالات منقست كوفي لوم نزم دولار زشرف سوس ساعتنا قادو دمسن مالاختن زم حلالوثو عب عبي تحلفت كي ترفز تقمت وسب جزلو ما تشم عب تقرأي إنترنت زلو مكابتا تايتفا أكوم عبت النايتي من قستاوي تكالات جميروك عبت الناي هزب تباحي لن قنك عن هزب زبدل سرح النا تسرح اللن زو على زلو إنترنت زلو ونبوتاتات اتم من قستي سخي لديو زريان إلا نبعلي حتى تمو مرسيسين حزوين كابتو مالاماتا كيروم سرح حارس آل سرحو نقارو زي نسو عب كتماتات كوينوم مس سب جزء تماخيروم هزبنا هزب هزب هزبن كبز بز تحبابرونه سب كل التمات كله أبي حمدات بزحت يوم أي حويت أنا فقيت حفتي تطبق وان حساب نحزي حق جزء يكون نمبر ما ما ينشون كسان ينولو سبين برنان بينات حماقيو بلا عيسب بلا يقط تبع تم وخن جبر كيف تنابل علينا ورار تفسيم مريتكم برن سخوم عيت اللي انت بهيلنا تقتيلنا عديتاتنا حتنا تدفيرا زلنا مرازي قالسن قالسن كوينو اي حوي نحنا بقال سخوم حبوناتنا قلسلو لترح عاب شاف تعاوتنا زلنا بتميت كابن ود داسي كما ياتاتنا كور مسوات كفيلنا ون انت خونا نتاب زحزونا كنو حسي زقبا بقال سخوم فنان زي سمع ماني خمتاز جمركم وا نسخوم بدقن حنا خعبوش تتردادينا ازاق حماق وان كنو زاينا دحري يوغن وا دحري يوغن بزح غزا عيلنا دحري يوغن كاب مرحتنا حسابنا غادنا حساب كنور اردو مينا بدحري يوغن وا دحري يوغن حزبنا انا عدد اطميت الموت زسات حوا صلاتي غلص يلوم كم زيرينا حيال سباون ديموكراسياون مساله زيغاتات زخبر لا تغراين مهناز غداتنا اب مصغان كنربا ربينا
ودحريو بزوح قزع عيول لنا حزمو تهزبا وقعرسي باعو تهزبنا نزازم ما قعرسنا حصيرين مريرين يندز تبالي اتا مرار اوان عاب شاف بس يحيا جونا كين حلل عاب عاوت مسوس احنا فارخ رخ كين بل واي تزاريب كادا يودانا نايتو ما بتقرأي زفتر زلو عبي حمداتن مشارختو منقن اقال عوام نتوم دولار اكبلوم دما نازلوام نحنا ونا بزي زلو سب كور هيوتم انت هزبون تسوا جبو ام اقباب بزي اول منقد زدلبو عبي حمدات كن حتو منا سلامكم يبزاح سنه قال سوان حابكم ايه انا كاب مقاله ناب دياسبورا تقراي Anas, I'm so fun and yeah.